ننا پاکنگا نبی تینا مبارک کنگا زبان فرمافینے لیلت البرات دا شابان نا پاس دمی کو نن نا پنی ننا نبی پین پرستخان جوانو پارینے گناہ تا پاکی نن شب برات گناہ تیان پاکی نن جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے فے ينتظر دعوة تلحقه من أخ أو أب أو صديق مردہ قبر ٹھیک رسینگی کو دے انتظار پدی ہوئی دعاز برے کن کم باوا نہ کنڈان علم نہ کنڈان سیال نہ کنڈان خان تورو کو انتظار ینتظرو نبی پاننگ نٹی انتظار اچھی مردہ کن کے دعاز برے دعا نہ کسر دے بند کرے نن بند کرے یا دا پوچھ کنا ملاک نن تو دعا نہ کسر بند کرتا نن تو دعا مون اتنا بند ہو کرے نو الحمدللہ خیر بند خیرات بند دعا بند صدقہ بند اسقات بند جمعی بند مرد شام بند دا سب بریک پاس دا شابانے نماز دا مرد شام کیرے کپس اے سنی کبو دا ننے پاس دا شابان ننا باوغاک پیرغاک تختنو پینیتا ننا نبی تخانیتا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم قرآن مجید جینا نے فرمایا فَإِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةٍ مُبَارَكَةٍ ننا نبی پاننگ چیئے دا پاس دا شابان نن مبارک کو ننا سی دا قرآن پاننگ چیئے دا مبارک کو نن نیتو مخلوقی دا مبارک کا ننن بے نصیب کرے نستا پر کپیری فاتحہ کپیری دعا کپیری دا کل شرکی دا بدتی دا رواجہ کو رسمہ کو ارے بابا دا پینی مبارک کنگا نن قرآن شریف اٹھی سورہ دخان اٹھی موجود اللہ پارے نے لیلتن مبارکتن دا مبارک کو نن سے اور پتا ننا پاکنگا نبی تینا مبارک کنگا زبان فرمافینے لیلت البرات دا شابان نا پاس دمی کو نن نا پنی ننا نبی پین پرستخان جوانو پارینے گناہ تا پاکی نن شب برات گناہ تیان پاکی نن سنیک بختاور ہو رے خوش نصیب ہو رے نما مردق آتے کن نن جنگی تنا مخلوق تو مناظرہ کی نا وہ کتاب پٹھے نا وہ افتا بائی بند کی نا یہ انی داش دیا بار کھے دے رہنے اندو نف اگر دا سنی عالم مفس دا نمیں زندہ مردے نما اش دیا بار او فکی رکھے دے رہا وہ انگتا نازخات و خیرات امو افتی اکائک خل خدا غان وعدہ کب ہوتی ہے نا زکاة صدقہ و خیرات بغیر سنی عالمان سنی مدرسان پینٹی تننگ حرام نمازیہ انجواب تیرے نبی نا زکاة نن زندہ افن ننی خدا اندہ روزی تو سنے انشاءاللہ نا محتاج افن لیکن نا لکھ بند مریک کہ نیتنا زکاة غیر مستحق جاگنتے درس عرضے کا نام اچھے پینک جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پاس دا شابانا ننے ننکن خدا تعالیٰ غان اسپیشلی توفہ سل کنے سنے مسلم شریف بڑی حدیث موجود ہے مومنات اللہم جناب بی بی عائشہ صدیقہ رضی اللہ عنہ او نا مبارک کنگا گواہی پائے کہ اللہ نے رسولی خناٹ کے بس خاچنگ کن پیشتما خواجہ بس خاچنگ نے ارادہ ہٹ پیشتما ہو رہا یہ رہا مسود دا وقت ہے خواجہ رانگ کھائے پائی پیشتما اریو اللہ نے نبی رانگنا کس سنانے وہ جوانی تھی پومر ایک زو کا سنتنے کا نمالے کو افت مدینہ کا دے اراری کے خواجہ نا روزہ شریف نا عینو دیوالے دا بی بی صاحب نا ارانا اولی کو دروازہ ہی دا کن خواجہ پیش تمبا کا تاٹی مسیح تھی بی بی صاحب دروازہ کن پیش تمبا مسیح تھا خواجہ مسجد یف
پای ورات دا سا پینتی خواجہ ورات ہے پک دا وقت ہے بی بی صاحب پای کی پیشتم مات ورات اللہ نا محبوب مسیح تٹیف پین وراغا اویم پک دا وقت ہے یہ سیدھا اناج قبرستان ہے مدینہ نا قبرستان پر جنت بقی انفارتا جنت بقی جنت نا زمین کل پاو سبحان اللہ جنت بقی جنت پینتی دنیا چی پٹس پٹس خمپے سے مدینہ غیناس خنستا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا مبارک کنگا مسجد شریف ٹی نی پیسا نماز کن اور ایک آسا 4 طرف مسجد شریف خالی ہے مخلوق اور زور خلپک اس جاگا سے بسس بندگاک دل لچانو داؤنا خیرہ سلو کی اینا خیرہ سلو کی دادے پائی جا مچے کرنے لئے را رکھات خوانو دانا مچے کوسی چکے دانا دوی چکے بائی جان مچے لئے را رکھات خوانو ارے بابا تا نبی نے مسجد کل تمانے ہمیں گے بو خواب و نماز پیدا خاص و جاغاس تو نا خدمت آئی طرز کیوں کہ دا شب برات بریک دا نن عزت کبو دا ٹھی خیرات کبو دا ٹھی یا اللہ دا انتس کی اینو لنگر بسین اٹھ دافتے قبول کرک دافتا ثواب محبوب نا بارگاہ چی کھنا کرنا قبول کا محبوب نا برکتا دافتا ثواب کھنا لما باوا پیرو بلغت رسیف او مسکین نی خبر اف کھنا محبوب کا نبی فرما فی دنیا کا وقت اس کے اسی رغس بریک مردن قبر فاتحہ کرو کو وہ انداخ خوش شمرک اگر دا دنیا نا کل بادشاہی رسیں گے تا رسیں گوست دنیا چی وہ خوش متو کہ دن کی قبر چی ماں سے رکھ کے خوش شمرک ننا دے ارے منا بندہ غندنو پہ وقت ہر دے سیو کنیرا پیسہ والا ہونو وہ شب برات مریک چناتے چناتے پارا ورا والا تے اینو سیو کا پیر اینو دال کے لی نی کا نیپا کہ نیاد دا برے مہمان اس نی اوڑ کے بیچ کے اس دال وہ مہمان نے عزت کرے سے بے عزتی کرے سے مچے عقلے تھے نا مونا ہے اگر نی مہمان سے کن دال بیچ کس نی مہمان بے عزت کرس اگر مرے شب برات نی اوچی بیچ کس دال حالانکہ نے ویسیت ترے ہر دے سوتیں کے بیچ کرے نس ہر دے کنگونس حالانکہ دال بیچ کریں خراب فگ غریب سے بیچ کے لیکن یہ او نہ پاوا کہ ہر دے تے کہ سو بیچ کرے کا ہر دے تے نہ پھٹ کے سو کنگا کا اینو شب برات نہ نکان زدت اوراٹی دال بیچ کے دا دنہ بے عزتی کرے مرد شام نہ شب برات نہ اللہ نہ نبی پارے دانن نہ عزت کبو اور نی دانن نے بے عزت کرے عزت کبو خواجہ نبی فرمائے فے کہ ای دانا نکان خاچ پرا ای دعا کی و بی بی صاحب پر نیرتے بسوس پر سب نی برا ہم پشتمس یہ رامسوک نیرانگینس پارے کر جبریل پارے ہیں امت نہ بخشش نہ نہیں یہ مو خاطر بسر دار قبرستان دعا کی و سنت رسول اللہ نہ دانا نکان شب برات نہ بیدار مبو وہ نہ پگنا دے روشت خو سنت نبی نہ